شاهه سائينء جو رسالو سر ڪلياڻ، داستان ٻيون، جو هڪ ڪلام، جي اٿئي سنڌ سرڪ جي، ته وئون ڪلال ڪي ڪوئي، مهيسر جي منڌ جي، هت هڏهين هوئي، جان رمز پروڙيم روئي، تان سر وٽ سرڪي سڳڻي. هن داستان ۾ شاهه سائينء ايشور سان جيڪو عشق ٿو ٿئي يا ايشور سان جيڪو پريم ٿو ٿئي ۽ ان پريم جو جيڪو نشو ٿو چڙهي ته ان پريم روپي شراب جي هڪ سرڪي به ملي وڃي، هڪ سپ به ملي وڃي، ته ان جو مهتو ٻڌايو آ، ان جي Significance ٻڌائي آ. پر پهرين ڏکين شبدن جي معنيٰ. سرڪ يعني هڪ سرڪي، هڪ سپ، هڪ ڍڪ ۽ وئون يعني وڃ. ڪلال يعني جيڪو شراب وڪڻڻ وارو هوندو آهي اهو ۽ ڪوئي يعني جيڪو ان جو گهٽي آهي يا هٽ آهي ان کي چوندا آهن ڪوئي ۽ منڌ يعني شراب، مهيسر يعني شو شنڪر ڀڳوان، مهيشور ۽. رمز يعني ڪو ڳجهو ڀيد، رهسيه، ۽ پروڙيم يعني سمجهڻ ۾ آيو ۽ روئي معنيٰ امپارٽنس يا سگنيفڪينس يا مهتو، سگهڻي يعني نفعي واري. سنڌ معنيٰ چاهه. هاڻي ڀاوارٿ، جي اٿئي سنڌ سرڪ جي ته وئون ڪلال ڪي ڪوئي. ته شاهه سائين چون ٿا، جي توکي ان شراب جي ڪا سرڪي توکي پيئڻ جي چاهه اٿئي ته تون ڪلال جي گهٽيء ۾ ڪلال جي هٽ تي وڃ. ڪلال ڪنهن کي چوندا آهن؟ هي جيڪو شراب وڪڻڻ وارو آ. ته ان جي تشبيهه ڪنهن سان ڪئي وئي آهي؟ گروء سان ڪئي وئي آ، مرشد سان ڪئي وئي آ ته اهو ئي شراب جي سرڪي توکي پياريندو، اهو ئي ايشور جو نشي جي هڪ ايشور سان پريم جي نشي جي توکي هڪ سرڪي پياريندو. مهيسر جي منڌ جي هت هڏئين هئي. شاهه سائين هتي شنڪر ڀڳوان جو نالو ٿا وٺن، اها انهن جي وڏائي آهي. چون ٿا. ته ڪلال جي هٽ تي يا ڪلال جي گهٽيء ۾ شنڪر ڀڳوان جيڪو ڪي مدرا جو ديوتا آهي اتي ان جي شراب جي هميشه ئي هوڪو پيو هلي يا ان جي شراب جي ڏاڍي ڊمانڊ آهي سڀ ماڻهو ان جي شراب جو گهر پيا ڪن. جان رمز پروڙيم روئي، تان سر وٽ سرڪي سڳڻي. جڏهن مون کي اها رمز، جڏهن اها ڳجهارت يا مون کي اهو سيڪريٽ، ڀيد، مون کي اهو ان جي امپارٽنس، روئي يعني امپارٽنس، سگنيفڪينس مون کي سمجهه ۾ آئي، تڏهن صحيح ڪيم، تڏهن مون کي صحيح سمجهه ۾ اچي ويو ته سر جي عيوض ۾ سرڪي ملي وڃي ته به نفعي واري آهي، مطلب ايشور جي پريم روپي نشي جي اگر هڪ سرڪي ملي ٿي وڃي ته انهي جي بدلي ۾ اگر مون کي پنهنجو سر به ڏيڻو پئي تڏهن به اهو نفعي واري شيء آهي، اها جيڪا سرڪي آهي اها فائدي واري آهي. ڇاڪاڻ ته صوفي ويچارڌارا ۾ عشق کي ئي ايشور پراپتيء جو رستو ٻڌايو ويو آهي، عشق مجازي، عشق حقيقي. عشق مجازيء سان ئي عشق حقيقي ملي سگهندو آهي، معنيٰ عشق جي تمام وڌيڪ امپارٽنس آهي.